السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان مومل پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين وفاقي حڪومت طرفان اظهار جي آزادي ۽ صحافت جي آزادي جي رستا روڪ ڪندڙ ڪاري قانون پيڪا آرڊيننس آڻڻ خلاف Pakistan federal union of journalist جي مرڪزي سڏ تي ٺٽي ۾ Hyderabad union of journalist unit Thatta طرفان ضلعي صدر Khuda Bakhsh Brohi, joint secretary Raja Tanveer Khaskheli ۽ press club جي صدر اقبال جاکرو جي اڳواڻي ۾ صحافين ٻانهن تي ڪاريون پٽيون ٻڌي هٿن ۾ پلي ڪارڊ کڻي مظاهرو ڪيو. احتجاجي مظاهري ۾ صحافين اسماعيل ميمڻ، شبير ڀٽي، ڊاڪٽر شاهد صديقي، عبدالوهاب شيخ، نذير جاکرو، عباس خان، محمود ڀنڀرو، ظهير علي، رحمت الله ڇٽو، صدام سبزپوش، دانش خاصخيلي، شهمير سميجو ۽ ٻين شرڪت ڪئي. سنڌ آن لائين ٽي وي ٺٽي جي رپورٽر عبدالشايان موجب صحافي اڳواڻن چيو ته وفاقي حڪومت ميڊيا تي لاڳيتيون پابنديون مڙهي اظهار جي آزادي ۽ آزاد صحافت جي مڪمل رستا روڪ ڪرڻ چاهي ٿي جيڪو عمل آمريت جي دور جي ياد تازه ڪري رهيو آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.